السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو؟ اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اور رائیڈر منڈا۔ تاں جیویں کہ ہک ݙینہہ چھوڑ تے ݙوجھے ݙینہہ ساݙا ولاگ آندا رہندے، تے اڄ میݙی کوئی مجبوریاں ہن پرسنل، میں ولاگ تاں بݨایا ہم، لیکن سارا ݙینہہ میں کم توں فارغ نہیں تھیا، جئیں وجہ کنوں میں ایڈٹ نہیں کر سڳیا تے اپلوڈ نہ تھیسے۔ دوستو، ایݙے ݙیکھو، پتہ نہیں کیندا کتا ہے، بڑی بدمعاشی دے نال آ تے اتھاں ٻہہ ڳئے۔ ہیلو، ساݙی ڳالھ نہیں سݨدا بھئی، اے خرمغز ہے پیا۔ تاں دوستو، اڄ ولاگ اپلوڈ کائنا تھیسے، ہک چھوٹی جئی ویڈیو اپلوڈ تھیسے۔ تاں تساں اپݨی کمنٹ دے وچ میکوں ضرور ݙسیسو کہ میں ویڈیو سرائیکی وچ بݨاواں یا اردو وچ۔ اے چیز میں تہاݙے کولوں پچھݨی ہئی، تے تساں بھراواں میکوں ݙسݨی ہے۔ ایݙے آندا پئے ہک موٹر سائیکل۔ تاں اساں ودے شام ٹائم اپݨے بیٹھک دے نال۔ تاں میں ہݨ وی تہاکوں اے صلاح ݙیواں کہ میں ویندا پیاں زمین کوں، اساں ݙوجھی زمین کوں پاݨی لاوݨا ہے۔ اساں کہیں کولوں پاݨی منگے، ساکوں پاݨی مل ڳئے، تاں میں ویندا پیاں اݙائیں۔ تاں ایں وجہ کنوں ویڈیو اپلوڈ کائنا تھیسے، ویڈیو ایڈٹ کائنی تھی ہوئی۔ کل انشاءاللہ ویڈیو میں اپلوڈ کریساں، تہاکوں ݙیکھ تے مزہ آمسے۔